فائنلی ساڑے چاچے نی فیملی نی قبراں تساں تکنے سو بیک سائیڈ پر۔ اے منگلا ڈیم نے پانیاں سوں آئی گیاں جی باہر۔ چاچا اج اتھا آئے سن، او اپنے نال انہاں پھل آندے سن، او پھل انہاں انہاں قبراں پر نچھاور کیتے جی۔ باقی جیہڑیاں قبراں ہیں نا جی، او نیچے ہی ہیں۔ او پار تساں تکنے سو اے سائیں عبداللہ نی دربار۔ باقی اتھا بہت بڑا قبرستان ہے۔ اج کدھر آئے سو ہے؟ اج تکو نا اساں پیو دادے نی قبراں باہر آئی گئیاں پانیاں چوں، تے ماشاءاللہ خوش آں۔ اج دعا منگنے تاں پھل پائے، کافی ٹائم تو بعد ہے جی نصیباں چ دعا منگنی۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو گھنی تے۔ اس ویلے جا میں موجود ہاں جی، او موجود ہاں پوٹھا شیر۔ اے گراں تساں تکنے ہوسو ہے، ماشاءاللہ، شیراں والا گراں۔ اے ویکھو تے تساں کی نظر اچھنا جی گھر، اے ویکھو تساں کی نظر اچھنا ہوسی اے بوٹا۔ اے بوٹا جیہڑا ہے جی، او پیا ہوا ہے لما۔ اے او گراں ہے جی جیہڑا منگلا ڈیم نے پانیاں نے اندر اچھنا سی۔ باقی او گلی تساں نظر اچھنی ہوسی، پانی جا کھلتا جی، اتھا تک منگلا ڈیم نا پانی سی، تے ہن منگلا ڈیم نا پانی لتھا ہے۔ تے اے گھر جیہڑے ہیں جی، اے منگلا ڈیم نے پانیاں سوں باہر آئی گئے۔ تے اے بوٹا تساں تکنے ہوسو، اے بوٹا جیہڑا ہے جی، اے ٹٹھا ہے، کیونکہ اسی چ وی منگلا ڈیم نا پانی سی ہے، اور اے بوٹا جیہڑا ہے سی نا جی، او وی منگلا ڈیم نے پانیاں نے اندر سی ہے۔ منگلا ڈیم نے پانی جتنے وی بوٹے آسن جی، او تاں سارے ڈھے پے۔ ظاہر ہے تساں کی پتہ ہی ہے کہ جتھا منگلا ڈیم نا پانی اچھنا، پھر اتھا جیہڑے بوٹے ہونے نا جی، انہاں نی جڑاں جیہڑیاں ہوئی جانیاں، او نرم ہوئی جانیاں، اس طرح نی پکڑ نہیں رہنیاں۔ پھر جتھا اپروں جھکھڑ جھلنے نا، تاں او بوٹے جیہڑے ہونے جی، او تاں پئی جانے لمبے۔ ادھر تساں تکی سکنے جی، جتنے ککراں نے بوٹے آسن منگلا ڈیم نے پانیاں نے وچ، او تاں پئی گئے نے لمبے۔ اے ککراں نے بوٹے تکو، اے سارے لمے پے، او پار تساں تکو، او وی لمے پے۔ تے منگلا ڈیم نا پانی جیہڑا ہے جی، او تاں پہنچی گیا نے، او دیکھو نیچے۔ اے باڑیاں تساں نظر اچھنیاں سن، اے جیہڑیاں باڑیاں ہے سن جی، اے منگلا ڈیم نے پانیاں نے اندر سن۔ تے ہن اے باڑیاں جیہڑیاں ہیں جی، او لین ہونیاں پیاں، ظاہر اگے ہن اچھنا پیا کنکاں نا سیزن۔ اگر دانے شانے کھانے ہون تاں پھر اے باڑیاں جیہڑیاں ہیں جی، او اساں کی لینیاں پینیاں پہلوں۔ اے تساں تکو تساں نظر اچھنی ہے باڑی، اس باڑی تے اجے تک منگلا ڈیم نا پانی کھلتا ہے، تے اے ہن ڈیم شیم لتھا سی، اس تو بعد اس باڑی کی لیتا نے، باڑی جیہڑی ہے سی نا جی، او باٹھی سی ہے۔ اے تساں تکی سکنے ہو۔ پہلے تاں اسی کوئی ہل نہیں سی چڑھی، باقی اے دا آر سی ہے، آر تاں اسے سٹل موجود ہے۔ تاں منگلا ڈیم نا پانی جیہڑا ہے نا جی، او نا نیچے ہی جائی رہیا۔ اساں اسی کی ایہہ آخساں، اللہ حافظ، اللہ حافظ، پھر ملیں گے اگلے سال۔ اگے ہی اساں آئے آں، تساں نظر اچھنا ہوسی اے بوٹا دریکا نا، بڑا پرانا بوٹا سی اے دریکا نا۔ اے منگلا ڈیم نے پانیاں نے اندر آیا سی، تے باقی اے تکنے ہوسو تساں، تے اے سی اے راہ، اے دا آر اچھنی پئی اے، ادھر وی او اگے جانا پیا راہ۔ تے ہن اتھا ہوئی گئی اے کٹھی ملی، تے ہن ملی چ پیر ٹکنا نہیں ہے، تے اساں جانا وی نہ چاہنے، کیونکہ اتھا پیر جیہڑا ہے نا جی، او سارا کھبی جاسی ہے، تے پھر اساں نے ڈھینے نے چانس جیہڑے ہیں نا، او زیادہ ہے۔ باقی تساں تکنے ہوسو، تساں نظر اچھنا ہوسی اے گھر، اے گھر جیہڑا ہے نا جی، اے مولوی ڈنڈے والا، انہاں نا گھر سی ہے۔ تے اساں پچھے جے اس نی ویڈیو بنائی سی، تے اس ویلے اے گھر جیہڑا سی نا جی، او صحیح سلامت سی۔ تے ہن اساں اسی تکنے پے آں، اے گھر جیہڑا ہے نا جی، اے ہور ڈیمیج ہوئی گیا۔ اے منگلا ڈیم نے پانی نے اندر آیا سی، تے ہن باہر نکلتا، اور منگلا ڈیم نا پانی اسی کتھا تک گیا سی۔ اے تساں تکنے ہوسو نشان تساں نظر اچھنے ہوسن پانی نے۔ اے چٹی چٹی جیہڑی چیز ہے نا جی، اتھا تک منگلا ڈیم نا پانی اسی چ گیا سی۔ تے باقی اے بوٹی ویکھو نا تساں، اے تے بوٹی ہن سڑی گئی ہے۔ ذرا اسی آکسیجن وغیرہ کون سی لبنی، ساہ کون نکلنا سی اساں، تے پھر اے ساہ کتھوں گھننا ہے، تے اور پروان کسا چڑھا ہے۔ باقی اتھا میں اے تکیا کہ اتھا جتنے بوٹے آسن نا ککراں نے، او سارے لمے پے وے، کوئی بوٹا اساں کی اٹھیا ہوا نظر کونی اچھنا۔ اے بوٹا تکو، اے بوٹا جیہڑا ہے جی، او وی لما پیا، او بن بوٹا تکو، او وی لما پیا، اے سکا بوٹا سی، اے وی لما پیا۔ ادھر بوٹے تکو نا، اے وی جیہڑے ہیں جی، لمے پے وے، ٹٹھے وے۔ اے ہن بوٹے کماں نے رہے وی کونی ہے، انہیں بندہ ہن ٹھالی تک کسی وی گیا۔ اے بوٹے جیہڑے ہیں جی، او تاں جڑوں باہر نکلے، او تساں تکنے ہوسو کساں جڑاں اس نیاں نکلتیاں باہر۔ اگے تکو بوٹا، اے وی جیہڑا ہے جی وچ ڈبیا۔ اے گھر تساں تکو، چڑیلاں والا گھر، بھوتاں والا گھر، اے وی باہر نکلی آیا منگلا ڈیم نے پانیاں سوں۔ تے منگلا ڈیم نا پانی نیچے چلا گیا۔ اے تساں تکنے ہوسو، اسی تساں نظر اچھنے ہوسن نشانات۔ اتھا تک پانی گیا سی، یعنی کہ اتھا تک جا پانی گیا سی، او تقریباً ہے سی جی 5-6 فٹ۔ باقی اساں اتھی اندر انٹری مارنے آں، اندر جیہڑی صورت حال ہے نا جی، او تاں ہاں میں بہت ہی پیاری ہے۔ اتھا بندہ دیہاڑی آئی جائے، راتی آئی جائے، جسا مرضی اچھا، کوئی اسی ڈر شر نہیں لگن گیا۔ چھت شت اسا پے وے، اگر بارش وغیرہ لگی جائے تاں تساں تاں وی اچھی سکنے، تساں بارش نہیں لگن گی۔ باقی اگر تساں کوئی چاہ شاہ بنانی ہوئے، اس واسطے اتھا تساں چولہا رکھو تاں او دھواں اپروں کڈو۔ باقی برتن شرتن جیہڑے تساں رکھنے ہون، او تساں اتھا چھتیاں پر رکھی سکنے ہو۔ اتھی ہن اساں باہر نکلنے آں تاں باہر جانے آں۔ اتھا روڑے شوڑے اساں کی کافی نظر اچھنے، او باقی تساں تکنے سو بوٹا تساں کی نظر آئی رہیا سی امباں نا، تاں او بوٹا تساں تکو ہے تاں تساں کی نظر اچھنا جی ملوکاں نا۔ اے اس ویلے کھلتا سی تے جنوں جیہڑا ہے نا جی، اے لما پیا ہوا ہے۔ اتھا منگلا ڈیم نے ایریا وچ کوئی بوٹا بچیا نہیں ہے کہ جیہڑا لما نہ پیا ہوا ہے۔ سارے بوٹے جیہڑے ایسے نے، او تے ہن لمے پے۔ ہن اساں انہیں ٹھالی تک کراں کیا جی، جوان بوٹے سن، بڈھے بوٹے سن، سارے لمے پے ہوئے۔ باقی اساں اتھا آئے ہاں جی پوٹھا چاچے ہوراں نال، ظاہر تساں کی پتہ ہے، تساں ویڈیو بھی تکیاں ہوسن، اگے چاچے ہوراں نے، ابے ہوراں نی اتھا قبر ہے اور دادے ہوراں نی قبر ہے۔ او بھی منگلا ڈیم نے پانیاں نے اندر آئی گیا سی۔ اج اساں اس وجہ سے آئے ہاں چیک کراں، او قبراں باہر نکلتیاں یا کونی نکلتیاں۔ تے او پار تساں تکنے سو ساڑے چاچا کھلتے ہوئے دعا شعا منگی رہے۔ پھل شل کے نہیں آئے سن ڈڈیالوں، قبراں پر بنے سن، او دعا شعا منگی رہے، دعا سو فری ہونے تے انہاں گپ لانے۔ تے باقی او پار تساں تکنے سو بوٹا بہت تگڑا سی، او بوٹا جیہڑا ہے جی منگلا ڈیم نے پانیاں نے اندر ڈوبیا ہویا، بلکہ لما پیا۔ اپر تساں تکو تساں نظر اچھنے سن کاں، تے کاں جیہڑے ہیں انہاں پوری اتھا محفل لائی ہے۔ پار تساں علاقہ تکو تے تساں نظر آئی رہیا ہوسی نا جی، او ہے سملوٹھا، چکسواری، پلاک، او ڈڈیال تساں سٹی نظر آئی رہیا ہوسی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو لگی رہیا۔ اج موسم صاف ہے، بارش ہوئی سی ہے، تے بارشاں صبح تساں پتہ ہے جب موسم ہونا، او بالکل صاف ستھرا ہونا ہے۔ اے تساں اگے تکو نا، اتھا ہن میں کول جانا ہونا، اتھا ہن پتہ نہیں کیا سی ہے جی، لگنا تاں کھوہ ہی ہے۔ تے اے ہن اتھا پانی کھلتا ہونا۔ میں اس نے کول نہ جانا، اے نہ ہوئے جا جذب ہوئی جائے۔ تے اے ہے کہ اتھوں اٹاں شٹاں جیہڑیاں ہیں نا جی، او باہر نکلی آئی نے۔ او تساں تکو ہے، جیہڑے بندے اٹاں شٹاں لوڑنے جی، انہاں واسطے وافر مقدار اتھا اٹاں شٹاں موجود ہیاں، او اتھوں نکالی سکنے۔ تے باقی تساں تکنے سو ہے قبرستان، او پار تساں تکو اتھا تساں سائیں عبداللہ ہوراں نی دربار نظر اچھنی پئی ہے۔ اے جتھا تساں پانی نظر آئی رہیا جی، اتھا بہت بڑا قبرستان ہے اور آبائی قبرستان ہے پوٹھا شیر آلیاں نا۔ فائنلی ساڑے چاچے نی فیملی نی قبراں تساں تکنے سو بیک سائیڈ پر۔ اے منگلا ڈیم نے پانیاں سوں آئی گیاں جی باہر۔ چاچا ہور اج اتھا آئے سن، او اپنے نال انہاں پھل آندے سن، او پھل انہاں انہاں قبراں پر نچھاور کیتے جی، صفائی شفائی کیتی آ نے۔ تے اے تساں تکنے سو اک قبر، دوسری قبر، تیسری قبر اور دو قبراں اتھے۔ ٹوٹل پنج قبراں ہیاں جیہڑیاں اتھے آئیاں سن منگلا ڈیم نے پانیاں نے اندر، جیہڑیاں انہاں نی فیملی سن۔ باقی جیہڑیاں قبراں ہیں نا جی، او نیچے ہیاں۔ او پار تساں تکنے سو اے سائیں عبداللہ ہوراں نی دربار۔ باقی اتھا بہت بڑا قبرستان ہے۔ او پار تساں نظر اچھنا ہوسی ہے ککراں بوٹا، اس تکر قبرستان ہی ہے۔ اتھا کم سے کم 600، 700 قبر ہے جی، نویں پرانی بائی تے۔ اول اس تو زیادہ ہی ہوسی ہے، گھٹ نہیں ہون گی ہے۔ تے منگلا ڈیم نا پانی تساں تکنے ہوسو ہے، اے ہن جائی رہیا واپس۔ اچھا، اس طرح واپس نہیں گیا، ذرا ہن جسا چڑھیا سلو سلو، اس طرح جاسی بھی جیہڑا ہے نا جی، او وی سلو سلو جاسی ہے، اتنی تیزی نال نہیں جان گیا۔ باقی اے قبراں تساں تکیاں جنہاں نی حالت ٹھیک ہے، کی سکنے ہو جی، حالت انہاں نی اس طرح نی خراب نہیں ہوئی ہے۔ اے اک تساں قبر نظر اچھنی ہے، اس نی حالت تھوڑی خراب ہوئی ہے، ظاہر ہے پانی سی ہے، اے بہی گئی ہے۔ تے باقی اے تساں تکنے سو ہے، ادھروں وی بہنی پئی ہے۔ تے اصل چیز اے تساں تکو ہے، جب پانی چڑھنا تے اصل چیز اے لی ہوئی جانی ہے، سوراخ ہوئی جانی زمین وچ۔ زمین جیہڑی ہے نا جی، او نیچے بہنا شروع ہوئی جانی ہے۔ جیہڑیاں قبراں تے زمین پر بنتیاں، کچی جگہ بنتیاں نا، انہاں نا حال جیہڑا ہونا نا، او اس طرح ہونا۔ اے جیہڑی جگہ ایسی ہے جی، اے پکی سی ہے، اتھے انہاں فرش فرش بہیا سی ہے، اس وجہ سوں اے جگہ اس طرح نی باقی نہیں۔ نیچے تساں تکنے سو کنکریٹ وغیرہ نہ بائی ہے، کنکریٹ سب بائی جگہ جیہڑی ہوئی جانی، او مضبوط ہوئی جانی۔ باقی سا اے پانی لہسی نا، اس ویلے پتہ لگسی ہے کہ قبراں نی صورت حال کیا ہے۔ اصل جیہڑی چیز ہے او نیچے ہی ہے، کیونکہ زمین جیہڑی ہے جی، او اتھا تقریباً مہینہ ڈیڑھ پانی اتھا رہیا، ظاہر ہے تساں پتہ ہی ہے، جتھا پانی اک دیہاڑا وی کھلی جانا تاں اتھا او کم کری جانا، جتھا مہینہ رہیا ہوسی ہے تاں پھر اتھا نی صورت حال کیا ہوسی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا کیا حال ہے؟ اللہ نا شکر ہے جناب۔ صحت ٹھیک ہے؟ دعا کری رہیا کرو۔ اج کدھر آئے سو ہے؟ اج تکو نا اساں پیو دادے نی قبراں باہر آئی گئیاں پانیاں چوں، تے ماشاءاللہ خوش آں، اج دعا منگنے تاں پھل پائے، کافی ٹائم تو بعد ہے جی نصیباں چ دعا منگنی۔ تساں پتہ سی قبراں باہر نکلی آئیاں؟ اتھوں بندے کسا فون کیتا سی۔ تاں ہی آئے ہو؟ تاں آئے آں۔ اساں ویسے بھی اکثر چیک کرنے ہونے، اساں اچھنے ہونے سو جمعے ہر جمعے اتھے دعا واسطے۔ وجہ سوں جیہڑا نا اج کسے راتی کل فون کیتا سی جی، قبراں بہلیاں گئیاں سن۔ جسا منگلا ڈیم نا پانی چڑھی رہیا سی ہے، جی۔ اس ویلے فیلنگ تساں نی کیا سن ہے؟ اس ویلے تو دکھ سی، اج خوشی ہے۔ تے جسا منگلا ڈیم نا پانی چڑھی رہیا سی تے اک واری تساں کشتی بڑی بیت آئے ہو اتھے دعا منگنے واسطے۔ جی ہاں۔ تاں ہن پانی لہی گیا، ظاہر ہے ہن تاں فیلنگ تاں ہن انشاءاللہ اگلے سال جی پھر سکون ہی جلے ساں۔ اگلے سال نا کوئی پتہ نہیں منگلا ڈیم والے کیا کرسن۔ توڑ چاڑسن اگے والے، جنوں والے تے جا پچھے رکھسن، کوئی پتہ نہیں ہونا۔ جنوں جا مالی پانی چڑھیا سی، 5 سالاں بعد چڑھیا سی، 3 سالاں بعد؟ اے 3 سالاں بعد۔ 3 سالاں بعد۔ تاں ضروری تاں نہیں سالوں سال ہی چاڑھنے ہون۔ چاڑھنے آئے پر اس طرح تقریباً انہاں اس میں پتہ نہیں، انہاں سسٹم نہیں سمجھ اجے تک اساں کی نہیں لگی، اس نا 70 سال لے کے گوتے کھانے ہونے۔ باقی چاچا اساں تکیا، اس جی قبراں ہے، جی، جی۔ آلموسٹ جیہڑیاں ہیں جی، او ٹھیک ہیں۔ ماشاءاللہ ٹھیک ٹھاک، صحیح سلامت نے جی۔ تے باقی اے جا بن بڑا قبرستان سی ہے۔ جی، جی۔ تو اس نی صورت حال کیا آخنے ہو تساں؟ اس نی صورت حال جیڑی ہے نا، ساڑے بھائی نے اتھے، ساڑے انصر نا، انہاں قبراں جنوں ساریاں پکیاں کرائیاں سن، ماشاءاللہ۔ کوئی رہی گئی وے، اس نی گارنٹی نہ دینا، جیڑیاں پکیاں ہوئیاں، انہاں کوئی نقصان نہیں ہونا چاہیے۔ تے جس ہن پانی سوں باہر نکلسن تے میں چانس زیادہ ہی ہے کہ خراب ہوسن قبراں۔ نہیں چانس، زیادہ چانس بچنے نے، کیاں قبراں تقریباً بڑیاں سوہنیاں انہاں تیار کرائیاں جنہیں۔ قبراں تیار سن، ذرا جگہ جیڑی ایسی نا، کچی سی ہے۔ جگہ کوئی سائیڈاں پر بہی جائے تو وہ پتہ نہیں، مگر قبراں ماشاءاللہ ٹھیک ہونی چاہیے۔ کچھ قبراں اساں تکیاں سن جیڑیاں انہاں نے نشانات ہے کون سن، مطلب زمینیں لیول سن۔ جی ہاں۔ تے او ظاہر ہے قبراں او کوئی نقصان وے انہاں نے قبراں تے ویسے ہی نہیں پکیاں ہوئیاں، انہاں کی کوئی نقصان نہیں ہونا چاہیے۔ ٹھیک۔ تے باقی اساں اتھے ہی چاچا تکنے آں، اپر اساں کی گھر بھی اک دو نظر اچھنے۔ جی، جی۔ اے گھر جیڑے ایسے نے منگلا ڈیم نے پانیاں نے اندر سن، اے ہن باہر نکلی آئے۔ اے گھر کس کس نے سن؟ اے گھر جیڑے نا، اے سن دسنے ساڑے بھائی یاسین نا آیا نے۔ جی۔ او اپر کوٹھی بنائی نے ہن۔ تے اتھے رہنے آئے یو کے تو وی، اے انہاں نا گھر ہونا سی۔ ٹھیک ہے۔ اس گھرے نال جیڑے باقی تساں تکنے نا، اے ساڑے اپنے دو چار گھر ہونے سن، تے جیڑے او فارغ ہوئی گئے، اے گھرے نی خالی کندھاں سلامت نے۔ باقی چھت چھت انہاں لاہی اڑیا سی۔ باقی اس گھرے نی کافی ویڈیو وی بنتیاں کہ اس گھرے وچ نا کہ بھوت ہونے سن۔ جلے ویران چیز ہوئی جائے نا، اس نے وچ یہ جی چیزاں ڈیرے لائی گئیاں کہ اک تاں پانی کونی سی چڑھنا پیا سٹل۔ جی۔ کافی ٹائم بعد چڑھیا نا، ظاہر اساں پتہ لگی جگہ تے گھر دور ہوئی گئے۔ یہ جی چیزاں میں آپ اکثر ہی انہاں لوا گیا، اک دو دفعہ پیا میں ڈری گیا آپ، تھچنا رہیا نا، تے اتھوں بعد اس نہیں ہونی سی۔ تے پھر میں وی اٹھے ہی نسنا ہونا سا کہ سو نٹھے ہو، چڑیلاں نٹھیاں؟ دوئی چیزاں نٹھیاں، او میں تکی نٹھیاں ہوسن، میں انہاں تکی نٹھا ہوساں۔ اچھا نا تساں نی کمی رہنی تے۔ او بولے نے۔ تے ہن چاچا، اے پانی چڑھیا ہوسی، ذرا چڑیلاں تے بھوت جیڑے اتھے آئے جنوں سن، کونی، جنوں اللہ نے شکر ہے، میں اتھوں پنگڑے مارنا آیا۔ نسی گئے ہوسن نا پھر۔ ظاہر ہے انہاں آکھیا سی ہن بڑا ساڑے تو بڑا پاپا آئی گیا، ہن اساں کیا ہن تو پانی لینا پیا، ظاہر ہے او مڑسن یا منی منیاں۔ ہاں۔ بھائی بڑیا ہن نہ نہ کنے ادھر کہ میں کلا کہیں دفعہ اچھنا اکثر، تے کدے ڈری گیا تے پھر۔ تساں؟ ہاں۔ تے جے او ڈری گیا تے پھر؟ او ڈری گیا، او چار پنج سن، میں کلا، کلی جان ہے۔ اساں کلیاں سائیں اچھا نہیں نہ دینا۔ اے دیکھو، اے پاپا دانی ساڑا تے پوٹھی کرسی، سدھ نہیں کرنا، دھوئی اڑ۔ تے ہن کہنے ہو؟ ہور کوئی سوال کرنا نے؟ ہن سوال یہ ہے کہ تساں ہن ہر جمعے اتھے اچھا کرو، ظاہر ہن ساڑیاں قبراں جیڑیاں اتھے آئیاں فیملی نیاں، او باہر آئی گئیاں۔ جی، جی، جینے جی تساں تے جی ٹری گئے آپو ہی تے پھر ٹرنا ہی تے باقی جیڑی کوئی قبر اک ادھ ڈیمیج ہوئی ہے تے اس نا ذرا مرمتی شرمتی کرسو۔ انشاءاللہ، انشاءاللہ کوئی سیمنٹ آننا پیسی، او تھوڑی جی ہے نقص، اتنا کونی طریقے نال ہونا چاہیے نا سی۔ کوئی نہیں، او بھی قبر اپنی ہے۔ اس کی بھی تیار کری، اساں شیلو سیمنٹ ہی رکھسی۔ ظاہر ہے۔ فائنلی اساں منگلا ڈیم نے ایریا چوں نکلی نا تے پہنچی آئے ہاں گرائیں وچ، جتھوں اساں سٹارٹنگ ماری سی۔ بیک سائیڈ اساں تکنے ہاں، اساں نظر اچھنی ہوسی جی تھریشر مشین۔ ہن کنکاں شنکاں ہے کونیاں، نہیں تاں اساں کنک سٹنی سی اس نے اندر اور گواہی کری کنی سی۔ اے اساں تکو باقی حال، اے حال او نے جیڑی لائی جاسی اس باڑی چ اور باڑی کی پولا کیتا جاسی اور اس نے اندر آئی جاسی ہے کنک۔ ہن رکشہ ساڑا ہون گیا سٹارٹ، دانی بئی گئے رکشے نے اندر، مارسن نے کک اسی۔ اساں ہی نال باسن، کلیاں جانے نہیں، کلے جدھر جانے نا نہیں لگنا بڑا ڈر۔ تے نال ہی ہن تساں کنے جی اجازت۔ اج نی ویڈیو تساں کیتی ہوسی انجوائے۔ تے تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے ساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔